السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ کوئی بھی کام شروع کرو جب تک وہ انجام تک نہ پہنچے لوگوں سے پوشیدہ رکھو تاکہ لوگوں کی نظر سے آپ بچ سکیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نظر بد جو ہے وہ انتہائی خطرناک ہے، وہ اونٹ کو ہانڈی تک پہنچا دیتی ہے اور انسان کو قبر تک پہنچا دیتی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ اور فرمایا کہ نظر بد جو ہے وہ تقدیر کے بعد سب سے زیادہ اثر انداز ہونے والی چیز ہے۔ بعض لوگ یہ فرماتے ہیں کہ نظر بد کوئی چیز نہیں ہے، ویسے ہی باتیں ہیں، لیکن جب ان کو کوئی مسئلہ بنتا ہے تو پھر پتہ چلتا ہے کہ نظر بد بہت زیادہ کام کرتی ہے، چونکہ نظر بد آپ کو اونچائی سے گرا کر کھائی میں آپ کو گرا سکتی ہے، برباد کر سکتی ہے اور آپ کے عروج کو زوال میں بدل سکتی ہے۔ نظر بد کیسے لگتی ہے؟ کچھ حاسدین ہوتے ہیں جو آپ کے حسن کو، آپ کے کام کو، آپ کی ذہانت کو، آپ کی قابلیت کو دیکھ کر جلتے ہیں، حسد کرتے ہیں کہ کاش میرے پاس بھی یہ ہوتا، میرے پاس بھی ایسا خوبصورتی ہوتی، میرے پاس بھی ایسا علم ہوتا، میرے پاس بھی ایسا رتبہ ہوتا، میرے پاس بھی ایسا مقام ہوتا۔ تو یہ اس کی حسد کی وجہ سے آپ کو جو نظر بد لگ جاتی ہے، اس کی وجہ سے آپ کے عروج پر زوال آنا شروع ہو جاتا ہے، جو بعض دفعہ مریض کو ڈپریشن میں لے جاتا ہے۔ بعض مریض آپ کو ایسے محسوس ہوں گے کہ ان کو ڈپریشن ہے، ان کو بہت خطرناک بیماری ہے، لیکن ان کو ڈپریشن یا بیماری نہیں ہوتی، یہ نظر بد ہی ہوتی ہے جو اس پر اثر کر چکی ہوتی ہے۔ اس کا دوستو آپ نے علاج کیسے کرنا ہے؟ حضرت خارجہ بن سلت رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ ایک دفعہ میرے چچا نبی صلی اللہ علیہ وسلم کی خدمت میں حاضر ہوئے اور جب وہ واپس جا رہے تھے تو ایک قبیلے سے ان کا گزر ہوا، تو وہاں پر ایک انسان کو، ایک بندے کو انہوں نے زنجیروں سے جکڑ رکھا تھا۔ تو میں نے پوچھا ان کو کہ یہ کیا ہے؟ انہوں نے کہا کہ یہ بیمار ہے، یہ مجنون ہے، دیوانہ ہے، اس کا دماغ کام نہیں کرتا، جو بھی ہاتھ میں آتا ہے وہ مار دیتا ہے، یا جو بھی یہ نقصان پہنچا سکتا ہے کسی کو نقصان پہنچا دیتا ہے۔ تو آپ فرماتے ہیں کہ انہوں نے یہ دم کیا تو اللہ کی ذات نے 3 دن کے اندر اس کو شفا عطا فرما دی۔ یہ انتہائی اچھا نظر بد کے لیے دم ہے۔ آپ نے کیا کرنا ہے؟ 7 مرتبہ سورۃ فاتحہ پڑھنی ہے، 7 مرتبہ آیت الکرسی، 7 مرتبہ سورۃ فلق اور سورۃ ناس پڑھنا ہے، اور صبح نہار منہ آپ نے اس کو پانی دم کر کے مریض کو پلا دینا ہے۔ اگر اس کا ذائقہ کڑوا لگے تو یہ سمجھ لیں کہ اس کو پکی نظر بد ہے، اور انشاءاللہ یہ اس سے بالکل شفا یاب ہو جائے گا، اور 3 دن کے اندر انشاءاللہ یہ ٹھیک ہو جائے گا۔ آپ یہ خود تلاوت کر لیں، اگر نہیں کر سکتے تو میں یہ تلاوت کر دیتا ہوں، آپ اس کو سن کر پانی پر چھٹکار لیں، پھونک مار لیں، اور اس کے بعد اس مریض کو پلا دیں، یا خود اگر آپ کو مسئلہ ہے تو خود پی لیں، انشاءاللہ آپ شفا یاب ہو جائیں گے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.